en 1841, elle est élue à l'Académie française. En 1843, la mort de sa fille, Léopoldine de Dichir, l'épouse a révisé son action. Il entame une carrière politique, élu à l'Assemblée constituante en 1948. Il prend position contre la société qui l'entoure, la peine de mort, la misère, l'ordre moral et religieux. C'est en 1862 que Victor Hugo termine Les Misérables, immense succès populaire à l'époque, fervent opposant au coup d'État du 2 décembre 1851. Il doit prendre le chemin de l'exil jusqu'en 1870, installé à Jersey et à Grand Essay. Il écrit Les Châtiments et Les Contemplations. De retour en France, à plus de 60 ans, il entame la rédaction de La Légende des Siècles. Poète romantique, dramaturge, en rupture avec les codes classiques et auteur de romans mythiques, Victor Hugo a connu la gloire populaire et la reconnaissance de ses pairs. Naissance, 1802, Bissonson. Décès, 1885, Paris. Activité, écrivain, poète, dramaturge. Nationalité, France, mouvement, romantisme. Œuvre principale, Cromwell, Hernani, Ray Blas, Notre-Dame de Paris, Les Misérables, Les Châtiments, Les Contemplations, Le Dernier Jour d'un Candel. Concernant le tableau récapitulatif de l'œuvre de Le Dernier Jour d'un Condamné, titre de l'œuvre Le Dernier Jour, auteur Victor Hugo, siècle, 19e siècle, date de parution 1829, genre un roman à thèse. Hadiya, la biographie de Victor Hugo avec la fiche, ce qu'on appelle le tableau récapitulatif de l'œuvre. Et une fiche, petite fiche, elle a la naissance, la mort, les activités, la nationalité, le mouvement et les œuvres principales. Ou bien les œuvres principales. Je n'ai laissé pas. À vous de me dire. Donc, nous allons parler de la biographie de Victor Hugo. Parce que nous avons une œuvre philosophique. C'est un livre ici, un roman à thèse, un roman, un châtiment. Libre ici, mais c'est un roman qui apporte un enseignement, une philosophie de vie, une façon de penser. Ça veut dire qu'il y a un roman qui t'aide le romantisme ou t'aide la misère telle que tu fais la France pour qu'il y ait un roman qui t'aide le roman ou la philosophie à la peine de mort. Pour que nous savons ce qu'on veut dire, nous devons savoir ce qu'on veut dire. Ce sont les informations essentielles que nous avons de la biographie de Victor Hugo. Nous avons dit fils d'un général d'Empire. يعني اول حاجه خصنا نعرفوا على فيكتور هيغو انه ماشي من طبقه اجتماعيه اللي هابطه ولا اللي ما عندهمش الفلوس ولا عايش في لا ميزير لا اني با ميزيرابل رغم انه الاغلبيه ديال لي زوفغ ديالو من بعد واحد الحقبه كلهم كيهضروا على تو سكي ميزيرابل تو سكي بان دو مور تو سكي بروبليماتيك دو لا سوسيتي فرونسيز. هذا فيكتور هيغو. وبين قوسين واخا نقول اللي قلت على فيكتور هيغو زيدوا بحثوا عليه لانه واحد الشخصيه اللي قرا بزاف وهضر بزاف. راه خصكم تعرفوا انا قريت لوفر ديالو اللي سميتو لا ليجوند دي سييب. هو عباره على ان غران بوين كتاب كامل ديال لا بويزي وكان تيهضر فيه حتى على الاسلام وتيهضر فيه على عمر بن الخطاب رضي الله عنه وارضاه وهضر تنعتقد على الرسول صلى الله عليه وسلم. يعني واحد يعني ماشي تنقول انه قال اشياء صحيحه ولا قال اشياء غلطه ولا عطى الراي ديالو في الاسلام لكن يعني كتشوف واحد الانسان اللي هو ما كانش مهتم عنده نظره غير احاديه على لا فرانس وعلاش مشي طرف لا هو كان عند هو واحد العالم فلسفي. راه في واحد البيوغرافي واحده اخرى ما كيسميوش غير ايكريفا تي فيلوزوف ايكريفا سوسيولوج بسيكاتر اللي بغيتي. يعني نقدروا نقولوا الانسان الموسوعي اللي عنده واحد تيدير واحد الثقافه موسوعيه يعني تيكون عنده المام بواحد المجالات جد متعدده وما كيهضرش غير على حاجه واحده. دونك راه وبين قوسين حتى حنا غادي نفهموا وحنا تنديروا ليتود ديال لو ديرني جور دان كونداني خصكم تعرفوا اننا غادي نلاحظوا القوه ديال لارغومونطاسيون ديال فيكتور هيغو انه واحد بقيت كيحاصرنا فين ما هربنا ليه تيجينا تيقول لنا تيبان لنا ان لا فيزيون ديالو دي شوز هي الاصح وهي الاقوى. هذا هو فيكتور هيغو.
دونك قلنا لو فيس دان دان جينيرال يعني ديكم انكم تخيلوا تخيلوا يعني المكان اللي كانت عند هذاك ونطبيعي الحال اللي كنقولوا فيس دان جينيرال يعني عنده بزاف ديال التداعيات الاكسريه ديك الحقبه يعني ديما لا ديبلاسمون ديما الحرب وديما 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 دونك سو بابا ايتي سوفون ابسون اللي خلى ان فيكتور هيغو ديما يعني كان مربي بالوالد ديالو متعلق ومرا قربته ماما اكثر هو مازال ايلان في الليسي قرا في لويس لو غران هاد الليسي سويسو لويس لو غران تعرف باش انه ديك الوقيته دار سون بروميي ركوي دو بوام كون ابل اود ولا اوديس جو سي با كومون سا سو برونونس المهم كتكتب او دي او اس اي اوبتيان بوغ سويسي اون بونسيون يعني بحال اللي حنا كنقولوا حنا خدا واحد المنحه من لويس لو 18 ما عرفش نقرا لي شيفر بالرومانيه مي جو بونس كو كتعني اكس في 3 ديال بي اي سا فادير هي لويس 18 شاف دان جروب دو جون اكريفان خدا حتى انه كان واحد الشاف ديال واحد الجروب ديال ديك زيكريفان في